مزن وزیر شہباز شریف کوئٹہ ءَ گورنر ہاؤس ءَ سر بیتگ، ہمودا کہ آئی ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ ترقیاتی منصوبہ ءُ ایدگہ امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بوتگ۔ اے موہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ گارڈ آف آنر ہم پیش کنگ بیتگ۔ کراچی، یک روچے نیام ءَ جتائیں دمگاں ویلاں چہ سئے زالبول، یک چکی بیران بوگ ءِ ہال رستگ۔ گلشن سکندر آباد پھاٹک ءِ نزیک ءَ تپل ءِ لاش دست گپتگ۔ آئی ءِ پجار تنیگت ءَ نہ بیتگ۔ اورنگی ٹاؤن، گلشن بہار مارکیٹ ءُ کلفٹن بلاک 4 ءَ چہ دو زالبولانی لاش دست کپتگ۔ شکارپور ٹاؤن مدیجی کچھ ءَ دو گروپانی نیام ءَ تیرگواری سبب ءَ لوگی ءُ لوگ واجہ بیران بیتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت مقتولین ءِ پجار اللہ یار ءُ صالحہ ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءِ ردا اے ویل جنیجو ءُ کلہوڑو برادری ءِ نیام ءَ برجاہیں دیرینہ دشمنی ءِ سبب پیش اتکگ۔ جیکب آباد تھانہ گھڑی حسن دمگ دو گروپانی نیام ءَ جنگ ءُ میڑ ءِ نیام ءَ تیرگواری بوتگ۔ تیرگواری ءَ یک مردمے بیران، جبکہ سے ٹپی، آہانی تہا یک زالبولے ہم ہوارے۔ کراچی ءَ چہ ایران ءِ بندرگاہ چابہار ءِ واستہ اولی فیری 20 جنوری ءَ روانگ بیت۔ وزیر بحری امور ءِ ردا اے سروس ہفتگ ءَ دو رند ءَ ہلائینگ۔ فیری بیگہ ءَ 5 بجہ کراچی ءَ چہ روانگ بیت، 16 کلاک ءَ چابہار ءَ سر بیت۔ پاکستان بھارتی وزیر خارجہ امور ءِ بے بنی بیان رد کنت۔ ہفتہ وار بریفنگ ءَ دری کارانی کارگس ءِ ربالکار طاہر حسین اندرابی ءَ گوشتگ، مئی ءِ تنازعہ ءَ جنگ بندی ءِ واستہ بھارت ءَ سیمی ملک ءِ مداخلت گون اِنت۔ آئی ءَ بھارت ءِ سرا ناشرکاری، بیرون ملک ماورائے عدالت کوش، ہمساہگ ملکانی اندرونی معاملات ءَ دزمانجنی، اقلیتانی ہلاپ جبر ءِ بہتامی۔ ایس I F C جامع سہولت کاری ءَ چہ توانائی پڑ ءَ وشائیں پیش رفت بیتگ۔ صنعتی معاشی دیمروی، مضبوط بنیاد، ایس I F C ءِ فیصلہ کن ءُ موثر قیادت ءِ بدولت توانائی مزنیں منصوبہ پاکستان ءِ صنعتی ترقی ءَ نوکیں جدت ودی کنت۔ نیشنل گرڈ کمپنی آف پاکستان ءَ شیخوپورہ ءَ 220 کے وی قائد اعظم بزنس پارک گرڈ اسٹیشن سوبمندی ءَ گوں فعال کتگ۔ تحریک تحفظ آئین پاکستان ءِ سروک محمود خان اچکزئی ءَ گوشتگ، مئے ملک مئے سبب ناکامی ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، ما آئین ءَ رکھینگ لوٹیں۔ محمود خان اچکزئی ءَ گوشتگ، ہما پاکستانی آئین ءِ حکمرانی ءُ عمل لوٹاں، آ مئے ہم کوپگ بہ باں۔ سروزیر کے پی کے سہیل آفریدی ءِ کراچی ءِ تر ءُ تاب ءِ سرا پی ٹی I ءِ جلسہ کنی ءِ اجازت نہ رسگ۔ سندھ حکومت ءِ نیمگ ءَ چہ سہیل آفریدی ءِ آمد ءِ سرا پروٹوکول دیگ ءِ جار جنگ بوتگ۔ بنشون ءِ ردا سیکیورٹی خدشہ ءِ سبب عوامی جلسہ ءِ اجازت دیگ نہ بیگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف یک روچی تر ءُ تاب ءَ کوئٹہ ءَ سر بیتگ۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءُ سروزیر سرفراز بگٹی ءَ آ وش اتک کتگ۔ مزن وزیر ءِ ہمراہی ءَ بنجاہی وزیر ہم کوئٹہ ءَ سر بیتگ۔ کوئٹہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر بازیں منصوبہانی بنہشت ایر کنت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ، پاکستان ءِ سلاہ بندیں فوج جغرافیائی سیمسر ءُ تہی سلامتی ءِ تحفظ ءِ واستہ سرجم ءَ تیار اِنت۔ عاصم منیر ءَ لاہور گیریژن ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ فارمیشن، آپریشنل تیاری، ہیلکاری معیار، جنگی صلاحیتانی چار ءُ ٹپاس کتگ۔ آ نوکیں ٹیکنالوجی ءِ سرا فیلڈ ٹریننگ، مشق ءُ جنگی تیاریانی بابت ءَ بریفنگ دیگ بیتگ۔ مرکزی انجمن تاجران بلوچستان شوگر ڈیلرز ایسوسی ایشن نیمگا سندھ و پنجاب ءِ شوگر مل ءَ شکر ءِ فراہمی بند بیگ ءِ ہلاپ پریس کانفرنس کنگ بوتگ۔ آہاں گوشتگ بلوچستان ءِ تاجر پنجاب و سندھ ءِ شوگر ملز ءَ شکر بہا زوراں، بلے گوستگیں بازیں مدت ءَ بلوچستان ءِ تاجر لاچار کنگ بیگ ءَ انت۔ درآمد کتگیں شکر گرانیں نیاد ءَ بہا۔ بلوچستان ءِ ضلع دکی ءَ کوئلہ ءِ کان ءَ لگتگیں آس توسینگ بیتگ۔ کان ءَ پستگیں پنچ کان کن زندگ کشگ بیتگ ءُ یک پوریاگرے کشگ ءِ واستہ گامگیج زیرگ بیگ ءَ انت۔ جیکب آباد تحصیل ٹھل ءِ دمگ گوٹ فیروز کنڈرانی نزیک ءَ ترندیں مچ ءِ سبب ءَ تیز رفتار روکیں گاڑی ءَ چنگچی رکشہ ڈیک داتگ، چرشی آسرا چار مردم ٹپی بیتگ، ٹپیانی تہا یکے ءِ جاور نگیگ انت۔ بلوچستان ریلوے ٹریک ءِ نوکاری ءِ منصوبہ اے سال ءَ اپریل ءَ بندات کنگ بیت۔ ریلوے ٹریک ءِ منصوبہ چاگی ءَ بگر نوکنڈی ءُ سبی ءَ 100 کلومیٹر دراج بیت۔ ایشی ءِ نوکاری ءِ رد ءَ اپریل ءَ بندات کنگ بیت۔ 400 ملین ڈالر ءِ منصوبہ 3 سال ءِ تہا سرجم کنگ بیت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ بیجنگ پولیس کالج ءِ تر ءُ تاب کتگ، ہائی ٹیک ہیلکاری سیکشنز ءِ چار ءُ ٹپاس کتگ۔ بیجنگ پولیس ءِ وہیکلز اسکواڈ ءِ نیمگ ءَ ملزمان ءِ دزگیری ءِ عملی مظاہرہ ساڑتگ ءُ پولیس ءِ پیشہ ورانہ مہارت ءُ اعلی تربیتی معیار ءِ توسیپ کتگ۔ شکارپور ٹاؤن مدیجی ءِ میتگ فرید جتوئی ءَ سلاہ بندیں مردماں تیرگواری کتگ، چرشی سبب ءَ دو برات بیران بوتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردمانی پجار عارف جتوئی ءُ گل دین جتوئی نام ءَ چہ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ، زیارت، پشین، چمن، قلعہ سیف اللہ، مسلم باغ، کچلاغ، قلات، سوراب ءُ مستونگ ءَ ترندیں سارتی ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 3 روچانی نیام ءَ درجہ حرارت 3 بگر داں 5 ڈگری سینٹی گریڈ ءِ گمان انت۔